ڈیر نیا پاکستان نے رہنے والے لوگ بخوبی واقف ہیں۔ تے کافی گرم ہوئی گیا، جس طرح کافی ٹائم تو بارش نہیں ہوئی ہے۔ تے اساں بارش نے انتظار وچ ہاں، ٹھیک ہے۔ تے اج بارش چڑھی، لیکن حالے تک موسم گرم ہی ہے۔ تے تساں بارش واسطے دعا بھی کرسو۔ تے باقی یہ ہے کہ موسم نے حوالے نال تھوڑا جہا ویو تساں کی کرانا ہے۔ جھکھڑ وغیرہ آئی گیا۔ تے میں تساں اگے اپیل کرساں، ساریاں دوستاں بھراں اگے، ماڑے تکنے اگے، آلے جتنے ماڑے بھیناں بھرا ہو، تساں سارے رلی تے دعا کرسو کہ اللہ تعالیٰ رحمت نی بارش نازل فرمان۔ تے باقی تساں کمنٹ سیکشن وچ اپنی رائے نا اظہار کرسو، آمین ضرور آکھسو۔ اللہ تعالیٰ ساڑے اپر رحم فرمان، تے اساں پر رحمت نی بارش نازل فرمان۔ آمین ثم آمین۔ کافی دناں تو بعد جی بارش نہیں ہوئی، اور اج کافی دناں تو بعد کوئی بارش چڑھی۔ تے اللہ تعالیٰ نی ذات اگے اساں دعا کرنے آں کہ اللہ تعالیٰ نی ذات اساں پر رحم کرن۔ تے اج رحمت نی بارش نازل ہوئی جائے۔ جی ناظرین و سامعین، کافی لانگ ٹائم تو بعد بارش، کافی ٹائم ہوئی گیا بارش نہیں ہوئی، عید کول ہوئی سی، لیکن کیونکہ گرمی تساں پتہ ہے کافی زیادہ ہے، موسم گرم ہونا، جس نی وجہ تو بارش اگر 2 ہفتے بھی نہ ہوئے تو موسم کافی زیادہ گرم ہوئی جانا۔ تے بڑی لو ہے، تے موسم کافی گرم ہے۔ تے اج کوئی یہ جھڑ وغیرہ چڑھے، ٹھیک ہے، جھکھڑ بھی معمولی معمولی تھوڑا تھوڑا جھکھڑ بھی ہے۔ تے دعا کرو اللہ تعالیٰ نی ذات رحمت نی بارش نازل فرمائی ہورن۔ تے گرمی کافی ہے۔ اس تو بعد پاکستان وچ تقریباً ساریاں صوبیاں وچ تقریباً گرمی بہت زیادہ ہوئی گئی، جس نے چ اساں ریگستان نے علاقے جتنے، ٹھیک ہے، جس طریقے نال چولستان ہوئی گیا، ٹھیک ہے، تھر نا ریگستان ہے، جتنے تقریباً ریگستان ہے، وہ لوگ بہت زیادہ مشکلات نا سامنا کرنے پے، انہاں کی پینے واسطے پانی تک میسر نہیں ہے، ٹھیک ہے، انہاں نے جانور مرنے جانے، تے وہ خود جڑے تے بڑے کافی زیادہ متاثر ہے۔ تے اللہ تعالیٰ نی ذات اگے دعا ہے کہ اللہ تعالیٰ نی ذات ساڑے پر بھی رحم کرن، تے انہاں لوکاں پر بھی اللہ تعالیٰ نی ذات رحم کرن۔ رحمت نی بارش ساڑے پر بھی نازل ہوئے تے انہاں لوکاں پر بھی نازل ہوئے، تاکہ اس گرمی نا زور ترٹی جائے۔ گرمی نا زور ترٹسی تے پھر اللہ نے حکمے نال موسم ٹھیک ہوسی، کیونکہ گرمی ہے، گرمی چ اگر 2 ہفتے چ بھی میں تساں دسیا گیا کہ اگر بارش نہ ہوئے تو موسم کافی زیادہ گرم مرطوب ہوئی جانا۔ تے اللہ تعالیٰ نی ذات اساں پر رحم فرمان، تے اساں کی استغفار کرنے نی توفیق عطا فرمان۔ تے اللہ تعالیٰ نی ذات رحمت نی بارش نازل فرمان۔ تے کیونکہ بادل چڑھے ہوئے، تے اللہ تعالیٰ نی ذات اساں پر رحم کرن، ساڑے پر رحمت نی بارش نازل فرمان۔ آمین ثم آمین۔